بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سلام እግዚአብሔር مساكم يكون نا يوتيوب channel تخاتلتي كما تكونوا دحنديهم أنا እግዚአብሔር يمسكن سلامي نسخاتكم ودما ببزلهم معلم دارتشا سلام تكونوا ناي كل جزء تمنيتيو مبارك سلام معلت دما كم تلمود بحنتي دستبن فيديو حزلكم متسألهم حبيركم نهجان حب تحتنا إلا وكم سنة جزي مخري إتوم أبو ياتل وقالي حقوس حدار نخلوكي كدمي مرعخي كترد يوم زلكي ككافلكي ياتل مخري إتوم أبو مول ودي يلن دك إتوعتيو لك كم قولعو يوم كم أدو كون يوم قلتفكي سمعي بقستا تزاربي فصم مسوايكي أي تودادري فصم مسوايكي معرخة كوني كي تفتني جيغاخي أبستردأكي قلتفكي كرتحتتي زيادة كأن أي تخوني أزين أمرخي سلام صبقيو من البات تليفونو كتفتشي انت دادليخي جن زي أدلاي أيكونن حقا سبيتي كوني بزي ناتو فقاد نجازاخي قديفكي نروحو أيتخيدي كلتهم أتاوي كلوكم فتني أما خاريتو مبر نقافتو أيتخوني سبيتي ناي سوايا حقازيت كم زخونت فصماي ترسعي كاب أدخي صبغ نجرات تمهاري كاب أدخي صبغ نجرات تمهاري فتاري بقولعو كبارخكي كلو ندقخي بزح أغالبو يبكي سوايكي كي ترسعيو نسوايكي في الشختات تمهاري سوايكي كاب سراح تباريرو كمزئ كلو تقبليو سوايكي حريقو كمزئ كلو مزرابا قارصي مقادستخي صريتو حلولو أب عرات كداونتي أي تقمتي حد دقي توعتيو أي فتون صريتي كوني كل جزا ذكري كم سويتو كوني حفتو أي كونكن نبيتسبو كم بيتسبكي أنا جدي كتسليو بحادة كيدو نسوأيكي وين جزاخي مسكالوت كي تودادري مخري نايتم أبو زي أيانيرا حنشي دم حلنا توللا أنا أعكس معكم مالتي حلنا نا زلع علي أو هيوتنا كنت انقلو زلنا كابتم كندي نجراتي حلنا نا بدقة زي رأي أو خاكوينو زساقيكا وي أو صبو عرات دكسكا كنسخا أمرفق كم دكسكا خوينو سمعكا بيتي حدوغن كا صبو انت سرحخا زحقو سكا أيو بزوحات دك سوات بملحاسو من السب ناي مئمانن بزي ولا حدا جبن تنكيكا نحاسوت كسي أم مسرات كإلتومن هياب أم مهابن زودادرم يلن داركا ناي مجمرتا BA ديجروم بزي عودي زي يوم وديوم ازي اتوم كا اب فتحي زي بالعلم بتعم تدليه يوم مغنياتو اتوم رأسي متأممان زي بلوم سوات حقي وي فتحي كم نبالوال حوي تفرحهم نزي يوم مركز بمقوار يوم كنورون كسرحون زغلو جن دك سوات كم زي جيرمنا كم زي كويننا إلوم يشجرو خوينهم مبر أو عالم زسبق مكينا زسبق جزا زسبق خدان ولا يهلوهم دامبر اتوم زخفئن بشغلوتن زنورن سوات ساتوم يوم نأمنت بحاسوت نسوات يأسروهم تعاويتنا يبلو جن زي مردوم دامبر اتوم زخفئ حلناهم إنه كام أسرتين لعلي تأثيرهم زنور يوم
ኣብ ገዝኦም ለይቲ ምስ ደቀሱ ሕልንኦም ኣንተ እንታይ ኢኻ ሎሚ ጌርካ ኣንተ ሓሳዊ ንሓውካ ከዓ ከምኡ ዘይኮነ ኣየ ተኣትዎ ጉድጓድ ኣየርእየና እንዳበለት ሕልንኦም ተጨንቆም ለይቲ እዋን ዘይብሉ ክብህርሩ ዘይተኣደነ ሕማም ኣጥርዮም ክሳቀዩ ደቃስ ኣብይቦም ክንሱ ከምስሉ ወጋሕታ ተንሲኦም ስፖርት ክገብሩ መደበስታ ተረኺቡለይ ከዓ መዘናግዒ እንትኾኖም ፍቐዶ ባራትን መዘናግዒ ቦታ ክዘሩ ይሓድሩ ሕልና መዘናግዒ ቦታ ብምኻድ ናብ ሓኪም ብምኻድ ስፖርት ብምዝውታር ካልእን ዝፍወስ ኣይኮነን እታ እንኮፈውሳ ሕልናኻ ዘይወቐሰካ ስራሕ ምስራሕ ጥራሕ እዩ ልዕሊ ዝኾነ ወዲ ሰብ ሰላም ዝኾነ ናብራ ክነብር እንተኾይኑ ሕልንኡ ከጽሪ ኣለዎ ኣየ ሕልና ስራሕኪ ኣይተቋርፂ ክሳብ ኣፋፈት ሲኦል ኣብ መሬት ጽቡቕ ዘይሰርሐት ሕልና ከመይ ኢላ ኣብ ላዕሊ ሰላም ክትረክብ ትደሊ ንፈጣሪኻ ረስዒኻ ኣብ ላዕሊ እንታይ ከም ዘሎ ምን ዝረኣዮ ኣሎ ድዩ ኢልካ ካብ ሕልና ምርሓቕ ብመሰረቱ እውን ተስፋ ዝቆረጽካን ኣብ ዓለም ንምንታይ ከም ዝመጸኻን ዘይትፈልጥ ብሃሚኻ እቲ ሓቂ ግን ሕልና ኣምላኽ ንህላዊኡ ብመገዲ ሕልና ኣቢሉ ዝገልጾ ጥበብ እዩ ስለዚ ኣብ ልዕሊ ጽቡቕን ክፉኡን ዝፈርድ ኣምላኽ ከም ዘሎ ሕልና ሰብ ይምስክር እዩ በዚ መንገዲ እዚ ሰብ ሕልንኡ ንህላዊ እግዚአብሔር ክፈልጥን ከምስክርን ይኽእል እዩ ዓሻ ብልቡ እግዚአብሔር የለን ይብል መዝሙር ዳዊት መዝሙር 114 ፍቅዲ 1 እዚኣቶም ኣብቲ መኣድኹም ፀያቂቶ እዮም ከይሓፈሩ ኣብ መኣድኹም ይሳተፉ ንገዛእ ርእሶም ጥራይ ይጋስዩ ንፋስ ንየው ነጀው ዝደፋፍኦም ማይ ዘይብሉ ደበና እዮም ካብ ስሮን ዝተመንቆሳ ክልተ ዝሞታ ፍረ ዘይብለን ኣዋም ሓጋይ እዮም ኦ እግዚአብሔር ኣብ ድንኳንካ ዝሓድር መን እዩ ኣብቲ ቅዱስ እምባኻ ዝነብር መን እዩ እቲ ብቕንዕና ዝመላለስ ጽድቂ ዝገብር ሓቂ ዝዛረብን ብልሳኑ ዘይሓሚ ንመሓዝኡ ገለ ክፉእ ዘይገብር ሰብ ብጻዩ ዘየጸልም ነቶም ንእግዚአብሔር ዝእዘዙ ዘኸብር ዝጎድኦ እኳ እንተኾነ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ገንዘብ ብሓረጣ ዘይህብ ንንጹህ ክጎድእ ኢሉ መማለዲ ዘይቕበል ሰብ እዩ እቲ ከምዚ ዝገብር ሰብ ንዘለዓለም ኣይናወጽን እዩ ናይ ሓቂ ስለ ቃላቱ ናይ ቃላቱ በዓል ቤት እግዚአብሔር ኣምላኽ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ናይ ሓቂ ብጣዕሚ ደስ ዝብል ሓሳብ እዩ ሕልና ልዕሊ ኩሉ ነገር እዩ ሕልና ኩሉ ግዜ ሓደ ጌጋ ክትሰርሕ ከለኻ ሕልናኻ ደሞ እንታይ ይብለካ ኩሉ ግዜ እናኻሰሰካ ዝነብር በታ ስራሕካያ ሕማቕ ስራሕ ማለት እዩ ስለዚ ሕልናና ዝወቕሰልና ስራሕ ክንሰርሕ የብልና ማለት እዩ እዚ ክንገብር እግዚአብሔር ኣምላኽ ይሓግዘናን ይደግፈናን ስለ ቃላቱ እግዚአብሔር ይመስገን ዝወደቐ ዝነጠብ ኣፉት ጓን መላእክት ተኣርመለይ ወስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር እምበኣርከስ ክቡራት ናይ ቻነለይ ተኸታተልቲ ናይ ሎማዓልቲ መደብና ነዚኣ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ብኻሊእ እስካብ ንረኸብ ኣብ ዘለኹም ሰላም ከመይብዝሐለይ ንዩቲዩብ ቻነለይ ሓደሽቲ ዝኾንኩም ግን ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ኣብ ዘለኹም ሰላም ከመይብዝሐለይ ሰናይ ጊዜ